آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ خواتین و حضرات، جیویں کہ ساݙا تہاݙے نال وعدہ ہوندا ہے کہ اساں تہاکوں ملوینے ہیں ملک پاکستان دے نامور لوگاں دے نال، نامور فنکاراں دے نال، نامور گلوکاراں دے نال، نامور آرٹسٹاں دے نال۔ اڄ ساݙے نال موجود ہیں جناب، اسٹیج دا بہت بڑا خوبصورت نام اور ہمیشہ ہر کریکٹر دے وچ بڑا خوبصورت کریکٹر کوں نبھایا جناب اعجاز راجہ صاحب۔ آپ دی محبتاں دا بے حد شکریہ۔ آپ دے کول ڄاݨسوں کہ موجودہ شوبز دے حالات کیا ہن، کیونکہ ماہ رمضان دا مہینہ وی چلدا پئے اور ایں ماہ رمضان دے مہینے دے حوالے نال وی ڳالھ کریسوں کہ ماہ رمضان دے مہینے دے وچ ساکوں غریب و غربا دے نال کتنی محبت کرݨی چاہیدی ہے۔ روزہ رکھ کے صرف سم پوݨا یا روزہ رکھ کے صرف سلسلہ شروع کرینے ہیں۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ سب توں پہلے تے میں شکریہ کریساں رضوان حسین دا، جیڑھا میرا دوست وی ہے، بھائی وی ہے تے میرا جٹ وی ہے۔ اساں دونوں ہکو استاد دے شاگرد ہیں، منیر تاج صاحب دے۔ تے ساݙا پیار وی بہت ہے۔ تے جھوک ٹی وی دا شکریہ ادا کریساں کہ انہاں سانوں بلایا ہے تے انہاں دی مہربانی ہے۔ اعجاز راجہ صاحب، بہت مہربانی، بہت شکریہ۔ ایندے وچ کوئی شک ہے نہیں کہ تساں محبتاں ونڈݨ والی شخصیت ہیوے۔ اور منیر تاج صاحب دا تساں ذکر کیتا کہ جیڑھے ایں ٹائم تہاݙے اور ساݙے درمیان موجود کائنی۔ یقیناً بہت بڑا خلا ہے سرائیکی دھرتی واسطے، سرائیکی آرٹ واسطے، سرائیکی فنکاراں واسطے۔ بڑے بڑے نامور لوگ پیدا کیتے ہیں منیر تاج صاحب نے۔ تاں اعجاز راجہ صاحب، اڄ کل ماہ رمضان ہے، روزے کیسے ویندے پئن تہاݙے؟ روزے بالکل ٹھیک ویندے پئن۔ ساݙے فنکاراں نے جناب عالی 9 ماہ رمضان نوں ریکس تھیٹر دے اتے جتنے وی فنکار دنیا توں رخصت چلے ڳئے ہن، انہاں سب واسطے دعا کیتی ہے۔ کدے ختم پڑھایا ڳیا اتھے۔ تے جتنے وی فنکار ہن، گھر روزے بہترین جا رہے ہن، لیکن یاداں یاداں ہی ہوندیاں ہن۔ کم از کم بندہ فنکاراں نوں یاد کر لوے، جیڑھے چلے ڳئے ہن، دعا کر لوے، تے اے بڑی وݙی ڳالھ ہے۔ بالکل، اعجاز راجہ صاحب، تساں ٹی وی کیتا، اسٹیج کیتا، فلم وچ کم کیتا۔ میں سب توں پہلے اسٹیج والے پاسے آساں کہ اسٹیج دے اتے ایں ٹائم تک تساں کیڑھے کیڑھے سٹاراں دے نال کم کر چکے ہو؟ دیکھو جی، میں تقریباً کوئی سٹار نہیں چھڈیا۔ اڄ مینوں تقریباً سن 1993 توں میں شروع تھیا ایں کم دے وچ۔ تے ساݙے سینئر فنکار ایہی ہوندے ہن، منیر تاج صاحب، عاشق راہی صاحب، رؤف احمد رؤفی صاحب، حافظ سجاد صاحب، انور غوری صاحب، ان کے بہت ہی پیارا وقت گزردا ہئی ساݙا۔ اساں انہاں نوں ویکھ ویکھ کے سکھدے رہے ہیں، سکھدے رہے ہیں، آندے رہے ہیں۔ تے ہݨ اے پوزیشن ساݙی ہے کہ اسیں ہݨ ہک انٹری دے محتاج ہو ڳئے ہیں۔ او اس واسطے کہ ینگ لڑکے ساݙے جیڑھے نے اڄ کل دے سٹار، اللہ انہاں نوں ہور ترقی دیوے، ہور اڳے ونڄن۔ تے اساں ہݨ اپݨا اس رول تک ہی ہونے وی رول کیتا، ساݙا انٹری مکی ٻہہ ڳئی، اساں ہݨ بانام ہی صرف رہ ڳئے ہیں۔ بڑی اچھی تساں ڳالھ کیتی، انور غوری صاحب، منیر تاج صاحب، حافظ سجاد صاحب اور بہت سارے ٻئے وی آرٹسٹاں دا تساں ناں گھنا، جیڑھے کہ ایں ٹائم ساݙے تہاݙے درمیان موجود کائنی، خالق حقیقی دے نال ونڄ ملن۔ اعجاز راجہ صاحب، میں ول اپݨے سوال والے پاسے آساں کہ ماشاءاللہ تساں سٹیج کریندے پئے وے بابر تھیٹر دے اتے، تے بڑے بڑے بگ سٹار، بڑے بڑے ایں ٹائم ملک دے نامور آرٹسٹ اتھاں آندے وی ہن اور ہمیشہ آئے وی ہن۔ تساں ایں ٹائم تک کیڑھے کیڑھے آرٹسٹ دے نال کم کیتا اور کیسا لڳا انہاں سٹاراں دے نال کم کر کے کہ بگ سٹار جنہاں کوں پوری دنیا ملݨ کوں ترسدی ہے اور تساں انہاں دے نال کھڑے ہوندے وے، انہاں دے نال گپ شپ وی تھیندی پئی ہوندی ہے، کم وی تھیندا پیا ہوندے، تے کیسا محسوس کریندے وے؟ سر، ساݙی جݙوں پراݨی آرٹ کونسل ٹٹی ہئی نا، گلڈ ہوٹل کولوں، اے ول ڈرامے ساݙے شروع تھی ڳئے ہن جناب عالی زینتھ سینما دے اتے۔ زینتھ سینمے پروگرام چلدا پیا ہئی ساݙا ڈرامہ، مجھے دولہا بنا دو۔ تے اوندے وچ جناب عمر شریف صاحب آئے ہن۔ تے میرا رول ہئی پکڑو، اوئے پکر، اوئے ݙند پٹیندا کھڑیں، نائی دا ہئی پیا۔ تے عمر شریف صاحب دے نال ہک بھائی آئے ہوئے ہن، شکیل صدیقی صاحب آئے ہن، کسے کوں نال نہ گھدی چلو، پکڑی چلو۔ میرے کول انہاں نے آکھیا، میں کہیا جی میں نال نہیں جا سکدا۔ یعنی کہ اپݨی قسمت نوں دھکا آپ ماریا۔ اوہدے بعد جتنے وی ساݙے ملتان وچ بابر تھیٹر تے ساݙے جتنے وی فلم سٹار آئے ہن، لاہوروں ہن، سب نال کم کیتے، ٹھاکر صاحب نال، چنوٹی صاحب نال، آغا ماجد صاحب ساݙے اپݨے نے، نواز انجم صاحب ساݙے اپݨے نے، یعنی کہ جتنے وی فنکار ہن سب دے ہݨ میں ناں نہیں گھن سکدا، لیکن سارے نال ساݙے بڑا اچھا تعلقات ہن اور سب نال کم کیتے۔ ہاں، بالکل، بڑی اچھی ڳالھ کریندے پئے۔ اچھا راجہ صاحب، اے ݙسیسو کہ ماہ رمضان دے وچ ماشاءاللہ بڑے سارے مخیر حضرات وی میدان دے وچ آندے نے، بڑے سارے فلاحی ادارے وی مارکیٹ دے وچ، میدان دے وچ آندے نے، میدان عمل دے وچ۔ لیکن اساں اکثر ݙٹھا ہے کہ جیڑھے غریب و غربا یا جیڑھے حقدار لوگ ہن، انہاں کوں اساں حق نہیں ݙینے ہیں، بے شک او فطرانہ ہووے، زکوٰۃ ہووے، خیرات ہووے۔ مطلب اساں ہݨ خیرات، فطرانہ، زکوٰۃ وی اپݨے منہ محابے والے لوگاں کوں ݙینے ہیں، اپݨی جاݨ پہچاݨ والے لوگاں کوں ݙینے ہیں۔ تاں ایں حوالے دے وچ ہمیشہ اساں ݙٹھا ہے کہ آرٹسٹاں دا جیڑھا ہے، فنکار جیڑھے نے، بڑے حساس طبیعت دے لوگ ہوندے نے اور فنکاراں دا ہمیشہ ایں حوالے دے نال ہک اہم کردار رہیا ہے۔ تاں کیا آکھسو، ساکوں فطرانہ، زکوٰۃ اے کیڑھے لوگاں کوں ݙیوݨی چاہیدی ہے؟ کیونکہ لوگ تاں جتھاں ہی ݙیندے جتھاں کوئی تعلق واسطہ ہوندا ہے، پتہ نہیں ٹائم اتنا کائنی ہوندا تاں او آہدن چلو کہیں کوں پکڑا ݙتا، کہیں کوں ݙے ݙتا۔ ایں حوالے نال کیا فرمیسو؟ نہیں نہیں، شرعی جیڑھا حساب ہے، سب توں پہلے تے اپݨے نزدیکی نگاہ مارو نا، اپݨے ارد گرد تہاݙے کوئی بھیݨ بھرا کمزور ہے تے اونوں ݙیو۔ اوہدے بعد اگر اس ٹھیک ہے، ایندے نال ہمسایہ نوں ݙیکھو۔ جے ہمسایہ نہیں، پھر اڳاں جا کے جیڑھا ہے جائز حقدار، اونوں ݙیو۔ تے ساݙی آرٹسٹ ایسوسی ایشن جنوبی پنجاب دا میں نائب صدر وی ہاں، ملتان دا۔ سر، جنوبی پنجاب نہیں، سرائیکی وسیب۔ سرائیکی وسیب نہیں، جنوبی پنجاب دا نائب صدر ہاں میں۔ اچھا۔ آرٹسٹ ایسوسی ایشن جنوبی پنجاب دا نائب صدر ہاں۔ ساݙے صدر ہن جناب رمضان شہزاد صاحب، تے انہاں نے جناب عالی آرٹ کونسل کھڑ کے آکھے بھئی جتنے وی ساݙے مخیر فنکار جیڑھے نہیں، انہاں علاوہ ٻیا کاروبار کوئی نہیں ہے، انہاں the help کیتی ونڄے۔ تقریباً کافی لوکاں نے اتھاں ملتان آرٹس کونسل دے وچ ٻہہ کے آکھا بھئی اسیں کریسوں۔ ہݨ امید ہے کہ انشاءاللہ او ساݙے رمضان شہزاد صاحب فنکاراں نوں اتھوں لے کے ݙیندے پئے ہوسن۔ امید ہے کہ فنکاراں کوں لے کے ݙیندے پئے ہوسن یا واقعی لے کے ݙیندے پئن، کیونکہ ایں ٹائم تک تاں میں حال تک تاں نہیں سݨا کہ کئی فنکار کوں ماہ رمضان دے وچ، کیونکہ کافی سارے فنکار علیل وی ہن، بیمار وی ہن، بیماری دے بستر تے پئن، جنہاں دے وچ بہت بڑا نام ساݙے ملتان دا بگ سٹار جناب انور غوری صاحب وی ایں ٹائم علیل ہن۔ ٻئے وی کافی سارے لوگ ہن، لیکن حالی تک ایں ٹائم تک تاں ساݙے تک تاں کوئی ایسی خبر یا کوئی ایسی رپورٹ نہیں آئی، لیکن بہتر تہاکوں پتہ ہوسی۔ نہیں، ساݙے او خان صاحب ہن، میرے کوں ناں تے انہاں دا یاد نہیں آندا پیا۔ ایاز خان صاحب؟ نہیں، ایاز خان صاحب نہیں، خان ہن اپݨا کوثر بھٹی دے دوست ہن، انہاں نے تقریباً کوئی عیدی فنکاراں نوں ݙتے نے، یعنی کہ انہاں کوں راشن دے پیسے ݙتے نے فنکاراں نوں جیڑھے غریب نے، کوثر بھٹی صاحب دی معرفت سب نوں ݙتے نے جیڑھے فنکار غریب انہاں نوں پہنچن انہاں تک۔ اچھا، پروگرام دے اساں آخر والے پاسے ویندے پئے ہیں کہ ہمیشہ توں مدینۃ الاولیاء ملتان شریف دے آرٹسٹاں نے پوری دنیا دے وچ اپݨا راج کیتا ہے، پوری دنیا دے وچ نام منوایا ہے۔ تساں کیا سمجھدے وے کہ ملتان اسٹیج کوں کوئی دعا ہے کہ اڄ ملک پاکستان دے جتنے وی نامور آرٹسٹ ہن، نامور فنکار ہن، انہاں کوں پہچان، انہاں کوں چھاپ ملتان توں لڳی ہے؟ ݙیکھو، ساݙا ملتان قدیمی شہر ہے تے ساݙے اتھاں اولیاء کرام، شاہ رکن عالم نوری حضوری جینوں اسیں آہدے ہیں، بابا لکھ سائیں، شاہ شمس تبریز، کافی علماء کرام پئن جیڑھے دربار ہن، سانوں دعا انہاں دی ہے۔ ٹھیک ہے جی، تے انشاءاللہ ساݙے ملتان نوں ہر جگہ فتح ہے۔ اے نہیں کہ سانوں، ساݙا جتنے ملتانی ہن سب نوں فتح ہے اللہ دے حکم نال۔ اور پوری پٹی دے وچ ساݙے اوندے جنوبی پنجاب ساݙا انشاءاللہ جلدی صوبہ بݨ ویسی تے انشاءاللہ جیڑھا اوندا مرکز ہوسی ملتان دے وچ ہی بݨسی۔ اعجاز راضی صاحب، پہلے وی تساں ڳالھ کیتی جنوبی پنجاب، جنوبی پنجاب، کیونکہ اساں جنوبی پنجابی تاں بالکل کائنی، اساں سرائیکی وسیب دے لوگ ہیں اور سرائیکی وسیب ہک اپݨی شناخت رکھدا ہے، اپݨی ساݙی ثقافت ہے، اپݨا ساݙا، مطلب، اپݨے ساݙا ہک خطہ ہے، اپݨی ساݙی ماں ٻولی ہے، اپݨی ساݙی دھرتی ہے۔ لیکن خیر، تساں کیونکہ سیاست نال وی تہاݙا تھوڑا بہت واسطہ ہے، تساں جنوبی پنجاب آکھ آکھ تے تساں جنوبی پنجابی بݨے ودے وے۔ لیکن میں گزارش کریساں کہ اپݨے آپ کوں سرائیکی آکھا کرو اور سرائیکی وسیب منگا کرو، سرائیکی صوبہ منگا کرو۔ اور سرائیکی صوبہ اگر بݨسی تاں اوندا فائدہ وی صرف سرائیکی لوگوں کوں نہ تھیسی، بلکہ اتھاں جتنیاں وی زباناں ٻولیاں ویندیاں ہن، اتھاں جتنیاں وی قوماں رہندیاں ہن، تمام واسطے فائدہ ہوسی۔ جنوبی پنجاب ہمیشہ سرائیکی وسیب دے لوگاں نے نہیں منگا۔ تے آپ دا سیاست نال وی کوئی تعلق ہے؟ ہاں جی، میرے پاس چھوٹا چٹکلا ہے بس اپݨے علاقے واسطے، بھئی علاقے دی ترقیاتی کوئی کام ہو جان بہتر۔ جنرل کونسلر ہاں میں اپݨے علاقے دا۔ جنرل کونسلر ہو۔ بالکل۔ خواتین و حضرات، ساݙے نال گفتگو کریندے پئے اعجاز راجہ صاحب، اور ماشاءاللہ آپ ٹی وی، فلم، اسٹیج دے بہت بڑے آرٹسٹ ہن، بہت بڑے فنکار ہن۔ اعجاز راجہ صاحب، آخر دے وچ ایں ٹائم ساݙا پروگرام پوری دنیا دے وچ ݙٹھا ویندا پئے، پاکستان کیا پوری دنیا دے وچ لوگ تہاکوں ݙیہدے ٻیٹھے ہن۔ آخر دے وچ جھوک ٹی وی دے حوالے نال پوری دنیا دے وچ ٻیٹھے ہوئے سرائیکی وسیب دے سرائیکی لوگاں کوں اور تمام پاکستانیاں کوں کیا پیغام ݙیسو؟ تساں ساݙے بݨو نہ بݨو دلبر۔ لالا تیکوں آں بھائیا۔ تساں ساݙے بݨو نہ بݨو لالیا، ہے ڳالھ صفا اساں تہاݙے ہیں۔ ساݙے ݙوہیں ہتھ ہن اکھیاں تے، جیجاں قسماں چواؤ اساں تہاݙے ہیں۔ رکھو آپ غلامی وچ شاکر، بھاویں ویچ وٹاؤ اساں تہاݙے ہیں۔ اے حق بݨدا ہا سڄݨاں دا، آ ݙکھ دا حال ونڈیندے، کھڑے پیریں تھی کے ول ویندے، چا منت بیمار تے لیندے۔ نہ ݙیون ہا امداد کئی، نہ خیر خیرات کریندے، نہ شاکر ہوندے سڄݨاں دے، لاوارث لوک سݙیندے۔ شکریہ جی۔ ہاں، بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، اعجاز راجہ صاحب ساݙے نال گفتگو کریندے پئے ہن۔ آخر پروگرام دے آخر دے وچ ایں شعر دے نال اجازت چاہساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت، ول حاضر تھیسوں ہک خوبصورت مہمان دے نال، خوبصورت پروگرام دے نال۔ جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اور آخر دے وچ اے وی ڳالھ میں کریندا ویساں کہ اگر تہاݙے کول کوئی دلچسپ سٹوری ہے، تہاݙے نال اگر کسے قسم دی زیادتی تھیندی پئی ہے تے ساݙا رابطہ نمبر تلے پٹی دے اتے چلدا پیا ہوسی، ساݙے نال کریسو رابطہ، اساں تہاݙی بݨسوں آواز، اساں تہاݙے حقوق دی آواز بݨسوں اور تہاݙی آواز کوں گھن کے ویسوں ایواناں تک اور تہاݙے آواز کوں گھن کے ویسوں پوری دنیا تک اور تہاݙا حق اور حقوق تہاکوں گھنوا کے ݙیسوں۔ جڑے رہسو جھوک ٹی وی نال۔ اللہ حافظ۔ لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو اور ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز۔